اڄ جیڑھا تساں رنگ میݙا ݙیکھݨا ہے، کیونکہ میں سوچ کے تاں کجھ آیا ہم، لیکن اڳوں میں تہاکوں ہݨ پریشان نہیں کریندا۔ صاف ظاہر ہے، شبیر پاک دی اپݨی ہک بہت زیادہ اہمیت ہے تے تہاݙی حاضری ضروری ہے۔ سال بعد ہے تے اپݨے امام پاک کوں آباد رکھا ہے۔ نہ علی کوں بندیاں امام بݨایا ہے، نہ علی دے امام بݨݨ واسطے الیکشن تھی ہے۔ اساں نبی دے آکھݨ تے وی علی کوں امام کائنی منا۔ کجھ دوستاں کوں ڳالھ سمجھ نہیں آئی، کیونکہ نبی دی ذمہ داری آئی اعلان کرݨا، امام اللہ بݨایا ہے۔ اللہ بݨائے، بزرگو، علی کوں اللہ نے امام تے اللہ بݨایا جو ہے، کوئی اپݨے قرآن وچ اعلان کیتا ہے؟ قرآن وچ ایویں اعلان کیتا ہے جو نبی نال پیار نال ڳالھ ہی نہیں کیتی۔ جئیں نبی کوں ہݨ تک سݙیندا ہے یاسین، طٰہٰ، مدنی، مکی، مزمل، مدثر، محبوبا، تھوڑی عبادت کیتی کر، تیݙے پیراں تے ورم آندا ہے۔ میں اللہ کول برداشت نہیں تھیندا۔ اسے نبی کوں سورۃ مائدہ دے اندر یا ایھا الرسول آیو، میݙا رسول۔ بلغ ما انزل الیک من ربک، ما انزل۔ پڑھے لکھے احباب ٻیٹھے وے تے لفظ انزل سمجھاوݨا چاہندا۔ گرامر ہے، گرامر ماضی، حال، استقبال۔ کل جیڑھی گزری آئی اوکوں ماضی آہدن۔ اڄ جیڑھی ہے او حال ہے، جیڑھی کل آوݨا ہے او استقبال ہے۔ اس آیت دے اندر لفظ انزل ماضی ہے۔ تے ماضی دیاں ݙو قسماں ہن۔ ہک ہوندے ماضی معلوم، ٻیا ہوندے ماضی مجہول۔ ماضی معلوم کل آلی ساکوں معلوم ہے، ساݙے علم وچ ہے، ماضی ڄاݨدے ہیں۔ پرسوں آلی ہے ماضی، علم رکھدے ہیں۔ ہفتہ پہلے آلی، سال پہلے آلی ہائی ماضی، علم ہے۔ اللہ فرمائے، ما انزل، او جیڑھا حکم نازل کیتا ہم۔ سمجھ کیتا وے، اے کافی ہے۔ ماضی مجہول ہے، جیندا او ݙینہہ وقت معین کائنی، او جیڑھا حکم نازل کیتا ہم، او لوکاں تک پہنچا ݙے۔ اگر نہیں پہنچائی تاں رسالت دا کوئی کم نہیں ہا کیتا۔ زندگی دراز ہو، رسالت دا کوئی کم نہیں ہا کیتا۔ میں آکھیا اساں علی کوں امام، میں غدیر نہیں پڑھنا، غدیر پڑھݨ واسطے میکوں خصوصی عطا ہے، لیکن میں ٻیا سبق سݨاوݨا ہے۔ اساں نبی اعلان کیتا ہے، اللہ آکھے تاں علی کوں امام مننا ہے۔ اساں علی کوں امام نہ منوں، ساݙا اللہ نال رشتہ ختم تھیندا ہے۔ جاڳے یار جملے دے اتے۔ اگر علی کوں رہبر نہ منوں، علی کوں پیشوا نہ منوں، کیوں بھائی؟ نبی کݙݨ توں ہن؟ توجہ ہے جملے تے۔ رسول نے اپݨے بارے کیا ݙسے؟ بھئی میں کݙݨ توں ہاں؟ توجہ بھائی۔ پیغمبر فرمائے، کنت نبیا و آدم بین الماء والطین۔ میں اللہ دا اس ویلے نبی ہم جݙاں آدم مٹی تے پاݨی دے درمیان ہا۔ مٹی تے پاݨی کیا ہے؟ طول نہیں کرݨا چاہندا۔ اللہ بھیجے جبریل کوں، میں نمائندہ بݨیندا تاں زمین توں مٹی چا آ۔ جبریل آئے مٹی چاوݨ، زمین رووݨ لڳ ڳئی ہے۔ اوکوں روندا ݙیکھ کے ول ڳئے جبریل۔ پروردگار عالم، او تاں روندی ہے۔ او آہدی ہے کہ ٻئے جنس چوں بݨا چا، ایندی اولاد میݙے نال چنڳی کائنی کرݨی۔ توجہ، ڳالھ اگر سمجھ آئی ہے تاں۔ اے انسان مٹی چوں نہ بݨا۔ ول اللہ اسرافیل کوں بھیجے، او روندا چھوڑ کے، توجہ پئی جملے تے۔ او واپس ول ڳئے، او تاں روندی ہے۔ اللہ میکائیل کوں بھیجے، او روندی ہے، واپس ول ڳئے۔ اللہ عزرائیل کوں بھیجے۔ زمین جو رنی ہے، ہلک تھئی پئی ہئی نا رووݨ دی۔ اس آکھیا، رو تے بھاویں نہیں، میں مٹی چا کے ویساں۔ اللہ فرمائے، میرا سنگ دی لیندا، اڄ دے بعد روح وی تئیں قبض کرنی ہے انہاں انساناں دی۔ اللہ آدم دی مٹی پاݨی چ رکھ چھوڑی۔ اے پاݨی چ مٹی کیوں رکھیندے ہیں؟ چھتاں لمیندے وے، گارا بݨیندے وے، ݙو ݙیہاڑے پہلے چھت دا گارا تیار کریندے وے، اوندے چ پاݨی پیندے وے، بھئی مٹی دا جوش مک ونڄے۔ ایندا تعلق علم نال ہے یار، مٹی دا جوش مک ونڄے۔ اے مٹی دے اندر جیڑھا اگر تازہ مٹی بݨا کے تے لمبو چا، او چھت پھٹ ویندی ہے۔ توجہ ہے نا؟ سمجھ آئی؟ پاݨی تے مٹی اکٹھے کیتے اللہ۔ نبی فرمائے، میں اس ویلے نبی ہم جݙاں آدم مٹی تے پاݨی دے درمیان ہا۔ جݙاں نبی اعلان کیتا بھائی علی زبان نال، سلونی دے وارث نے نال اعلان کیتا ہے، کنت ولیا وآدم بین الماء والطین۔ میں علی وی اللہ دا اس ویلے ولی ہم جݙاں آدم مٹی تے پاݨی دے درمیان ہا۔ علی 10 ہجری چ امام نہیں بݨا۔ علی ولی غدیر اچ نہیں بݨا، غدیر اچ فقط اعلان ہوئے۔ توجہ جملے تے۔ چلو میں ہک ڳالھ ٻئی چا کراں، کݙݨ توں ہی ہک بندے پچھا عبداللہ ابن عباس پیغمبر کول، یا رسول اللہ، تساں کݙݨ توں ہیوے؟ میݙا جملہ بڑا قیمتی ہے، کہیں مولوی کول سݨا ہووے تاں میݙا گریبان حاضر ہے۔ اے میں طالب علم دی محنت ہے۔ اچھا، کݙݨ توں ہیوے؟ پیغمبر فرمایا، توں ݙسا، ساریاں توں پہلے کون بݨے؟ انہاں کہا، سرکار، اساں تاں حضرت آدم دا سݨے۔ نبی فرمایا، میں تیکوں ݙساں، آدم توں پہلے کیا ہا؟ توجہ بھائی، یا رسول اللہ، پچھݨ تاں ایہو آیا۔ پیغمبر نے ابن عباس دو ݙٹھا۔ پیغمبر فرمایا، آ سݨ، میں تیکوں ݙساواں، آدم توں پہلے کیا ہا؟ ان اللہ خلق آدم من الطین، والطین من الزبد، والزبد من الموج، والموج من البحر، والبحر من الظلمۃ، والظلمۃ من النور، والنور من الحرف، والحرف من الآیۃ، والآیۃ من الصورۃ، والصورۃ من الیاقوت، والیاقوت من لا شیء، ولا شیء من مشیئۃ اللہ، نحن مشیئۃ اللہ۔ ابن عباس، اللہ نے آدم کوں مٹی توں پیدا کیتا، مٹی کوں زبد توں پیدا کیتا، زبد کوں موج توں پیدا کیتا، موج کوں بحر توں پیدا کیتا، بحر کوں ظلمت توں پیدا کیتا، ظلمت کوں نور توں پیدا کیتا، نور کوں اللہ نے حرف توں پیدا کیتا، حرف کوں اللہ نے صورت توں پیدا کیتا، صورت کوں اللہ نے آیت توں پیدا کیتا، آیت کوں اللہ نے یاقوت توں پیدا کیتا، یاقوت کوں اللہ نے لا شیء توں پیدا کیتا، لا شیء کوں اللہ نے اپݨی مشیت توں پیدا کیتا۔ میں محمد اللہ دی مشیت ہاں۔ تساں شاید میݙی طبیعت کوں ݙیہدے پئے وے۔ میں وعدہ کریندا ہݨے ٹھیک تھی ویسی۔ یقین کرائے بھئی میں تقریباً 23 منٹ اچ پہنچا پھٹا پور توں گھن کے اے تک۔ ہݨے سٹیج چھوڑے، پورے گھنٹے دی مجلس تے ولا فوراً مجلس۔ ہݨے طبیعت ٹھیک ہو ویسی، اے ذکر علی دا سرور ہی ایسا ہے۔ توجہ نہ ہے، میں اس ویلے اللہ دا ولی ہاں جݙاں آدم مٹی تے پاݨی دے درمیان ہا۔ جاڳدے تے ٻیٹھے وے۔ اسے علی دے بارے پیغمبر فرمائے، انا مدینۃ العلم و علی بابھا۔ میں علم دا شہر ہاں، علی اوندا دروازہ ہے۔ ہݨ او لوکاں دی اپݨی خوش نصیبی یا بد نصیبی، کہیں حدیث اچ وڑݨ دی کوشش نہیں کیتی۔ اس حدیث اچ وڑ ڳئے، کوئی بنیاد بݨ ڳئے، کوئی ٹی آر اے بݨ ڳئے، کوئی گاڈر بݨ ڳئے تے کوئی پرنالا بݨ ڳئے۔ توجہ تاں ہے۔ اے حدیث ایسی ہئی، جاڳے بھائی، حدیث ایسی ہئی، میں علم دا شہر، علی اوندا دروازہ۔ میں بیان ختم کراں تے جناب کوں ٻاہر سݨاواں۔ ݙو جملے ول مصائب دے۔ 9:20 تے سٹیج چھڑیندا پیاں۔ توجہ تاں ہے، جیویں بھائی حکم ݙتا ہے۔ ملا واعظ کاشفی بہت بڑا جید عالم گزرے۔ جاڳدے ٻیٹھے وے، نیندر آ ڳئی ہے۔ ملا واعظ کاشفی بہت بڑا جید عالم گزرے۔ او اپݨے سوہرے کوں ملݨ آیا۔ اوندا سسر وی عالم ہئی۔ اوندا ناں ہے عبدالرحمن جامی، جنہیں عربی فاضل پڑھی ہے۔ جامی ہک کتاب ہے عربی دی، او سلیبس دے اندر پڑھائی ویندی ہے، مدرسہ دے اندر ہی پڑھائی ویندی ہے۔ لوکاں پچھے، بھئی اساں سݨا ہے تیݙا داماد عالم ہے۔ جاڳدے ٻیٹھے وے؟ تیݙا داماد عالم ہے۔ انہاں کہا، ہاں۔ انہاں کہا، ایکوں آکھ تھوڑا جیہا دین دے بارے تاں ݙسے چا، تبلیغ چا کرے۔ ملا واعظ کاشفی آئے منبر تے، کرسی تے ٻیٹھے، مجمع کوں ݙٹھس، اڄاں ٻولا کائے نہیں، خطبہ نہیں پڑھا، مجمع چوں بندہ کھڑا تھئے۔ انہیں کہا، جناب عالی، میݙا ہک سوال ہے۔ تساں پریشان تھی ڳئے۔ میݙا ہک سوال ہے۔ انہاں کہا، ݙسا، میں خطاب کرݨا ہے۔ انہاں کہا، خطاب بعد وچ۔ سوال اے جیہاں تھیا جو خطاب بھل ڳیا۔ نیندر آندی پئی ہے تہاکوں؟ خطاب بھل ڳیا۔ انہاں کہا، سوال؟ انہاں کہا، سوال میݙا اے ہے، حضرت جبریل امین پوری زندگی نبی دے اندر نبی کول کتنے دفعہ آئے، علی کول کتنے دفعہ آئے؟ انہاں آکھے، ڳالھ کیویں کیتی ہے تے سوال؟ جبریل دا تعلق ہے نبی نال۔ توجہ ہے نا؟ علی نال کائنی۔ مجالس فاخرہ دے اندر علامہ حسین بھائی جاڑا نے جبریل کوں علی دا شاگرد لکھا ہے۔ اور نیندر آندی پئی ہے۔ شاگرد لکھا ہے۔ تعلق ہے تے بھاویں نہیں، میݙا او موضوع نہیں۔ اوں آکھیا یار تساں چپ کرو، سوال میݙے کول کیتے، جواب تساں ݙیندے وے۔ اوں آکھیا بھئی سوچے، سچ آہدا تاں سوہرا ناراض تھیندا ہے۔ توجہ ہے؟ جھوٹ ٻولیندا تاں اللہ ناراض تھیندا ہے۔ جیڑھا کم کریندا ݙوہاں پاسوں ناراضگی ہے۔ اوں آکھیا ٻولیندا سچ ہاں، بھاویں گھر ہی ٻلہاوے چا۔ توجہ ہے؟ پریشان تھی ڳئے وے، تساں سوہرے دا مقام نہیں وے ڄاݨدے۔ جیڑھے شادی شدہ ٻیٹھے وے، او تاں ٻولو یار۔ کنوارے تاں چلو فخر کرن۔ ہیں؟ اے کائنات دے اندر اگر کوئی نیک تے دیانتدار ہے تاں او سوہرا ہوندا ہے۔ توجہ ہے یا کائنا؟ نہ منو تاں زبردستی منایا ویندے۔ ناراض نہیں تھیوݨا۔ حدیث چا سݨینداں۔ ہر بندے دے چار باپ ہن۔ پیغمبر فرمائے، ہک حقیقی پیو، توجہ ہے، ہک استاد وی باپ ہے، ݙوجھا ابو البشر حضرت آدم، اور انہاں دے نال نال شریعت نے سوہرے کوں وی باپ دا درجہ ݙتا ہے۔ حق وی تھوڑا آکھاں چا۔ سسر کوں باپ دا درجہ ݙتا ہے، شریعت نے باپ دا درجہ ݙتا ہے۔ جیندا باپ فوت ہو ونڄے، پیغمبر فرمایا، سوہرے دی کما حقہ خدمت کرے، اوکوں اجر اتنا ملسی جتنے اپݨے حقیقی باپ دی خدمت کریندا ہے۔ ناراض نہ تھیوے بھائی، کیونکہ میری یہ ذمہ داری ہے۔ سوہرا ناراض تھیندا، تھیوݨ ݙینا، اڄ اللہ کوں ناراض نہ کریندا۔ کاشفی آکھے میں سچ آکھساں، بھاویں گھر ہی ٻلہاوے چا۔ او سوہرے دو ݙٹھا، اوندے چہرے تے کویلیاں ٹردیاں ودیاں ہن۔ بغض علی اوندے دل دے اندر ہئی۔ اوں آکھیا آہدا سچ پیاں، اللہ خیر کرے۔ مجمع کوں ݙیکھ کے آہدے، میݙے علم دے مطابق، میݙے فہم و فراست دے مطابق، میݙا علم اے آہدے، جبریل امین نبی دی پوری زندگی دے اندر نبی کول 12,000 دفعہ آئے، علی کول 24,000 دفعہ آئے۔ خدا دا نام ہے، اللہ تہاکوں سلامت رکھے۔ ہر ذاکر مولوی پورا تھیا ودا ہے۔ لالچ چا کریندا تے پنج پنج میݙے اڳوں چھی چھی جھائیں چا گھندا ہے۔ توجہ ہے یا کائنا؟ قسم سٹیج دی، 13 جھائیں تے دعوت ہئی، میں آکھیا ترائے تے پڑھساں۔ لیکن مجبور چا کیتے دوستاں، نہ نہ کر سڳدا۔ توجہ ہے نا؟ ول ہݨ ذکر توں ݙیکھݨا ہے، طبیعتاں توں نہیں ݙیکھݨا۔ اللہ تہاکوں سلامت رکھے۔ اوں آکھیا جی علی کول 24,000، نبی کول 12,000۔ ایویں جامی کوں جوش آئے، بغض علی جوش مارے۔ اوں آکھیا کذبت و اثمت، جھوٹ ٻولئی تے گناہگار تھئے، جھوٹ ٻولئی گناہگار تھئے۔ اوں آکھیا ابا جی، سوہرا جی، ٻہہ ونڄ میں دلیل ݙینداں۔ توں جو نہ منیں میݙا کیا ہے، دلیل گھن۔ اوں آکھیا دلیل ݙے نہ تاں توبہ کر۔ اوں آکھیا دلیل ݙے نہ تاں ابا ہی منے۔ تیری کیا جرات ہے؟ تیݙا پیو ہی آ کے منیسی۔ اوں آکھیا دلیل گھن۔ پیغمبر دی حدیث پڑھی ہے۔ پیغمبر آکھیا انا مدینۃ العلم و علی بابھا۔ میں علم دا شہر ہاں، علی اوندا دروازہ ہے۔ جبریل ݙیوݨ علم آندا ہا، دروازے چوں داخل تھیندا ہا، علم ݙے کے دروازے دی قدم بوسی کر کے ویندا ہا۔ حیدری۔ زندگی دراز، زندگی دراز ہووے۔ آندا علی نبی کوں علم ݙیوݨ آئی جبریل، دروازے چوں داخل تھیندا ہا، علم ݙے کے، قرآن پچا کے، دروازے دی قدم بوسی کر کے ویندا۔ نبی کول ہک دفعہ، علی کول ݙو دفعہ۔ ہر دفعہ علی کول ݙو دفعہ۔ توں جو نہ منیں میݙا قصور کائنی۔ توجہ جملے تے۔ علی کوں اللہ عالم بݨایا ہے۔ بندیاں دا بݨایا ہویا علی عالم کائنی۔ اے بدبختی ہے لوکاں دی۔ انہاں آکھے سلونی سلونی قبل ان تفقدونی۔ پچھو، پچھو، میں علی کول پچھو۔ میں علی زمین دی نسبت آسماناں دے رستے زیادہ ڄاݨدا۔ انہاں کیا پچھے؟ میں کھا کے کیا آیا؟ کھجی تے کتوڑے کتنے؟ میݙے عمامے تے پیچ کتنے؟ انگریز آہدے میں ہوواں تاں آسمان تے ونڄݨ دا رستہ پچھاں۔ رکی۔ سارے اماماں کوں کما حقہ ملی ہے۔ تاں امام حسن مجتبیٰ ماں دی جھولی اچ ہن تے اسمان دو ݙیہدے پئے ہن۔ جناب زہرا پچھیا، یا علی، حسن کوں خیر تاں ہے؟ علی دی آواز آئی، لوح محفوظ دا مطالعہ کریندا پئے۔ لوح محفوظ دا مطالعہ کریندا پئے۔ ایہا وجہ ہئی نا، ایہا وجہ ہئی جو آندوں ہی نبی دے ہتھاں تے علی قرآن پڑھے، پڑھ کے سݨائے، لوگ حیران ہو ڳئے۔ علی دا مقابلہ کرݨ شروع کر ݙتے۔ علی کوں تاں اللہ ید اللہ بݨایا ہے، علی کوں تاں اللہ لسان اللہ بݨایا ہے، علی کوں تاں اللہ عین اللہ بݨایا ہے۔ روایت تہاݙے ٻچاں کوں یاد ہے، ماں جو سمائے نا پنگھوڑے دے اندر، جاڳدے ٻیٹھے وے؟ آخری سطر تے باہر سݨیندا پیاں۔ اوندے بعد مصائب the time. مولا سلامت رکھے۔ ماں سمائے پنگھوڑے دے اندر۔ ہک لفظ ٻیا آکھاں چا۔ ٻال ڄمے، ماواں ٻدھݨاں ٻدھیندیاں۔ میݙے پکھا دی سرائیکی ہے۔ تساں پتہ نہیں کیا سݙیندے وے۔ ایویں نا ٻدھیندیاں۔ علی کوں ماں ٻدھݨاں ٻدھائے۔ ید اللہ نے اشارہ کیتا تے کپڑا پھٹ ڳئے۔ شاباش۔ علی نے کپڑا جݙے پھاڑے، ماں نے ݙو کپڑے اکٹھے کیتے۔ فاطمہ بنت اسد نے ول ٻدھݨاں ٻدھائے۔ ول اشارہ کیتا تے کپڑا پھٹ ڳیا۔ کپڑے ترائے آئے، علی پھاڑ چھوڑے۔ کپڑے 10 آئے، علی پھاڑ چھوڑے۔ تہاݙی اپݨی مرضی ہے بھائی۔ جݙاں بار بار ٻدھݨے دا کپڑا علی پھاڑے، اس ویلے فاطمہ بنت اسد دی آواز آندی ہے، یا علی، ہو کیا ڳئے؟ آواز آندی ہے، اماں، علی اللہ دی عبادت کریندا پئے، علی دے ہتھ نہ ٻدھ۔ سبحان اللہ، سبحان اللہ۔ مرضی ہے، مرضی ہے تہاݙی۔ نعرۂ رسالت۔ یا رسول اللہ۔ نعرۂ حیدری۔ اللہم۔ جملہ ݙیواں تاں باہر سݨاواں۔ کائنات دی قیمت دا باہر سݨیندا پئے طالب علم۔ ہویا کیا؟ جناب عمران نے چاتا علی کوں، گھر والے پاسے ٹرے۔ لوکاں ہکل ماری، ابو طالب، کتھاں؟ سرکار فرمایا، گھر۔ اس آکھیا، سائیں، تساں ونڄو تے ٻچہ کتھاں گھن ویندے وے؟ توجہ ہے؟ جناب عمران فرمایا، ٻچہ میݙے، ݙے کے تہاکوں ویساں۔ انہاں آکھیا، ٻچہ نال گھن ونڄو، ساکوں اعتراض کائنی۔ عرب دا دستور بھل ڳئے وے، او پتھر پیئے، جیڑھا ٻال ڄمے اوندے تے سمایا ویندے۔ پہاڑیاں توں نانگ لہندے، نقصان ݙیوے تاں پتہ لڳدے کتھائیں خیانت تھئی ہے۔ نہ ݙیوے، توجہ، پتہ لڳدے آوݨ والا حلالی ہے۔ عمران کوں کیڑھی پرواہ؟ فوراً ید اللہ اسد اللہ کوں پتھر تے لٹایا۔ شاہ یار، میں اتھائیں اپݨے مومن دا جملہ نقل کرینداں۔ میں واقعہ پڑھا، مجلس دے بعد میکوں آہدے، مولانا صاحب، میکوں لڳدا ہے او سپ وی حرامی ہئی جیڑھا علی دو ٹر پئے، جیڑھا علی دو ٹر پئے، سمایا پتھر تے۔ ایݙوں نانگ لتھا پہاڑیاں توں، نانگ قریب آیا، اس نے سر چاتے، منہ کھولے، ید اللہ دا ہتھ بلند ہوئے، ݙو انگلیاں منہ اچ ݙے کے جھٹکا ݙتے، پچھ تک ݙو برابر انچ تک۔ چلو میری ڳل آ ڳئی ہے ذہن وچ، پچھ تک برابر حصے کیویں؟ توجہ، مالک اشتر ݙیکھ کے آکھیا، سرکار، اڄ جتنے قتل ہوئے صفین وچ، تہاݙے تے میݙے برابر ہن۔ سرکار فرمایا، مالک، تیکوں کیویں پتہ لڳے جو میں کہیں کوں مارے؟ ݙیکھے تے سرکار کیویں پتہ لڳے؟ میکوں کوئی پتہ کائنی، نہ میں نال ہم، میکوں خود لاش ݙسے۔ توجہ، میکوں لاش ݙسے جو میݙے اتے ذوالفقار چلی ہے۔ علی پچھے، لاش کیویں ݙسے تیکوں؟ سرکار، جیڑھی لاش تے ڳیا، تے بھاویں انج کٹی آئی، تے بھاویں انج کٹی آئی، اگر برابر آئی تاں علی دی ذوالفقار چلی ہے۔ سلامت رکھے۔ مولا سلام، میں جملہ ہݨ مکمل کراں چا۔ مولا تہاکوں آباد رکھے۔ میں ٻاہر واسطے محنت کر آیا۔ تے ول دعا کریسو اس طالب علم کوں۔ ہݨ مجلس میں نعرہ والیاں پڑھݨ لڳا۔ تے میں کل ݙردا ڳیاں، بھئی کوڑیاں ڳالھیں کر ڳیاں۔ اڄ کل پچھوں فون ہی آ ویندا تے کل پڑھݨ نہ آوے۔ توجہ تاں ہے نا؟ ماشاءاللہ، ماشاءاللہ۔ ݙر بڑا لڳدا ہے۔ اللہ منافقین دے شر توں محفوظ رکھے۔ حاسدین دے شر توں محفوظ رکھے۔ میکوں 24 سال تھی ڳئے پر مظفر ڳڑھ، میں کلیئر بندہ، توجہ ہے نا؟ ڈھیر سارے بندہ میݙی وی شکایت کیتی ہوسی۔ تے ول میݙے ہی کن اچ آ لڳے، باغ پور والے انج ہن۔ میں آکھے، جنج ہن، میݙے نال چنڳے ہن۔ مولا تہاکوں سلامت رکھے۔ میں آکھے، انہاں حاسدین دے منہ ہی بند تھی ڳئے پہلی مجلس والی ݙیہاڑ۔ یقین کرے، تہاکوں مولا سلامت رکھے، اللہ ویڑھے آباد رکھے۔ علی نے سپ دے ݙو ٹکڑے کیتے۔ ادھے عرب دے بدو سڄے ڈٹھے، ادھے کھٻے ڈٹھے۔ جیڑھے بچ ڳئے، او دوڑݨ پئے ڳئے۔ دوڑے اس پاسے جتھے نبی کھڑا ہا۔ الامان، توجہ! عربی دے اندر سپ کوں آہدن حئی، در کوں آہدن چیر ݙیوݨا۔ حئی، در، جگہ ہے بھئی جملے دے اتے۔ اے دوڑے، ادھے آہدے ودے ہن حئی، ادھے آہدے ہن در۔ جݙاں نبی کول پہنچن، سارے ودے آہدے ہن حیدر، حیدر۔ انہاں آکھیا، مولا، مہربانی کرو، علی ساݙے تے ظلم چا کیتا ہے۔ انہاں آکھیا، کیڑھا؟ نبی فرمایا۔ انہاں آکھیا جی، او جیڑھا ساݙا پیمانہ ہئی، او جیندے نال پتہ لڳدا ہئی حلالی تے حرامی دا، علی اوکوں مار چھوڑے، علی اوکوں چیر چھوڑے۔ پیغمبر مسکرائے، ݙیکھ کے آہدن، حق ایویں بݨدا ہئی، جݙاں اعلیٰ پیمانہ آوے، ہلکا بھن چھوڑیندا ہے۔ شاباش، زندگی دراز ہووے۔ اڄ تک، اڄ تک ایہو نکھیڑا سپ کوں ݙیکھ کے کریندے رہ وے، اڄ دے بعد میݙے بھرا علی کوں ݙیکھ کے کرائے۔ زندگی دراز ہووے، پہر ݙیواں تے لطف آ ونڄے۔ خدا تعالیٰ سلامت رکھے۔ جے علی دا علم اتنا ہے تے اساݙے ذہن دے مطابق، جتھاں ساݙے ذہن دی انتہا، اتھوں علی دے علم دی ابتدا۔ علی دے منݨ والے دا علم کتنا ہووے؟ سبحان اللہ۔ پریشان تھی ڳئے وے؟ او جئیں علی کوں منے، اوندا علم کتنا ہووے؟ کم از کم وضو دا طریقہ تاں آندا ہووے، کم از کم غسل دا طریقہ تاں آندا ہووے۔ ناراض نہ تھیوو تاں ہک مسئلہ ݙساں چا۔ سبحان اللہ، سبحان اللہ۔ چار چلو پاݨی دا ناں وضو ہے۔ توجہ تاں ہے نا؟ بدن پاک کرݨ دے بعد سر تے گردن دھووݨا، اوندے بعد پورا بدن دھووݨا، ایں چیز دا ناں غسل ہے۔ ناراض تھی ڳئے وے؟ ونڄ کے دھا کے واپس آ ونڄ نا، اے غسل کائنی۔ ترتیب دا ناں وضو، ترتیب دا ناں غسل۔ جئیں علی کوں منے، کم از کم حلال تے حرام دا تاں پتہ ہووے۔ سبحان اللہ۔ یا علم نہ ہووے، ہیں؟ کم از کم نماز دا طریقہ تاں آندا ہووے۔ سبحان اللہ۔ میں کھڑا کیویں تھیوݨے، میں جھکݨا کیویں ہے، میں ٻاہݨا کیویں ہے، ٻولیندے وے یا ناراض تھیندے وے؟ سبحان اللہ۔ ٻاہر ہکو عرض کریندا، 9 منٹ بقایا رہ ڳئے۔ توجہ ہے۔ پڑھو، ابن عباس ݙیکھ کے آہدن، مولا قرآن دی تفسیر پڑھاؤ چا۔ مولا فرمایا، انج کر، جنت البقیع ونڄیں عشاء دی نماز دے بعد۔ عبداللہ ابن عباس رات دے ٹائم عشاء دی نماز پڑھ کے جنت البقیع پہنچے۔ جݙاں جنت البقیع پہنچے، اچی جئی جاہ تے علی استاد بݨ کے ٻیٹھے، چھکی جئی جاہ تے ابن عباس شاگرد بݨ کے ٻیٹھے۔ مولا فرمائے، سوال کر۔ اے کہندے، سرکار قرآن دی تفسیر پڑھاؤ۔ سرکار پڑھے، بسم اللہ الرحمن الرحیم۔ تفسیر شروع کیتی ہے تے رات گزرݨ پئے ڳئی ہے۔ تفسیر جاری تے رات گزرݨ پئے ڳئی ہے۔ سویرے تہجد واسطے مؤذن آکھے، اللہ اکبر۔ علی سینے تے ہتھ مارے، ابن عباس، اے قیامت تک اذان نہ ݙیوے، علی بسم اللہ دی تفسیر پڑھدا رہے۔ روایت ٻاہر واسطے سݨیندا پیاں۔ اے تے نہیں، مولا میکوں ڳالھ سمجھ نہیں آئی۔ مولا فرمایا، آ سمجھاواں۔ اللہ نے ساری کائنات دا علم قرآن وچ رکھ چھوڑے، سارے قرآن دا علم الحمد وچ رکھ چھوڑے، ساری الحمد دا علم بسم اللہ الرحمن الرحیم دے اندر رکھ چھوڑے، ساری بسم اللہ دا علم۔ میݙا وعدہ ہے سٹیج دے اتے 13 رجب بھراواں کوں فری پڑھ ݙیساں۔ انشاءاللہ۔ انشاءاللہ۔ جشن دے بارے میݙے بھائی ڄاݨدے۔ پروگرام تساں بݨاوے۔ حاضری اتنے جے طالب علم دی ہوسی۔ میں عرض کیتا ویندا پیاں، سارا علم قرآن دے اندر، سارے قرآن دا علم الحمد دے اندر، سارے الحمد دا علم بسم اللہ الرحمن الرحیم دے اندر، ساری بسم اللہ دا علم لفظ بسم اللہ دے اندر، لفظ بسم اللہ دا کلی علم بے والے نقطے دے اندر۔ مولا فرمایا، انا نقطۃ تحت الباء، میں او نقطہ ہاں جیڑھا بے دے تلے ہاں، سمٹاں تاں نقطہ بݨدا، بکھراں تاں قرآن بݨدا۔ اے طالب علم سݨیندا پیا ٻاہر۔ تے تیرے علاقے وچ ڈھیر وݙے ذاکر پڑھدے پئے۔ تے جیڑھا اچا قصیدہ پڑھے، میݙا بحر اسے نال تولی۔ میں پہلے چیلنج نال میں سݨیندا پیاں۔ بکھر دی دھرتی دا بندہ تے مظفر گڑھ دی سٹیج تے پڑھائی میں ادھر طالب علم ہے۔ توجہ، عطا محمد کوثر اس وقت تقریباً انہاں دی 85 سال توں اباب عمر ہے۔ کن وی کمزور ہو ڳئے، اکھیں وی کمزور ہو ڳئی ہیں۔ جتوئی دی دھرتی دے او شاعر ہن۔ توجہ تاں ہے۔ انہاں دیاں قلماں دا اے بحر لکھا ہویا ہے۔ تے اے طالب علم سݨیندا پئے تے دعا ݙیسو جو اگر دل وچ سکون آ ونڄے تاں۔ سارے مل کے صلوات پڑھو۔ سمٹاں تاں نقطہ بݨدا، بکھراں تاں، ٻولیسو تاں اڳلا لفظ آکھساں۔ سمٹاں تاں نقطہ بݨدا، بکھراں تاں قرآن بݨدا۔ آباد دمادم آدم دی، شہ رگ میں علی، تن تن میں علی، لفظوں میں علی، نبضوں میں علی، سانسوں میں علی، دھڑکن میں علی۔ ݙیویندے وے تھوڑی جئی سُر میݙے نال، زندگی دراز ہووے۔ آباد دمادم آدم دی، شہ رگ میں علی، تن تن میں علی، لفظوں میں علی، نبضوں میں علی، سانسوں میں علی، دھڑکن میں علی، اشکوں میں علی، پلکوں میں علی، آہوں میں علی، ساون میں علی، شہروں کی بھڑکتی شورش میں چپ چاپ دھڑکتے بن میں علی، کوثر کے حسن کا سرچشمہ، طوبیٰ کے جل جوبن میں علی، کعبے میں علی، قبلے میں علی، مولد میں علی، مدفن میں علی، لوح محفوظ تے وجہ اللہ، توحید نما دربن میں علی، نوروز کے روز میں جلوہ نما اور 14ویں رات کے چند میں علی، معراج کی رات کی بات کرو، ہر بات کی ہر الجھن میں علی، ہر مولائی کا اندازہ، ہر خاک نشیں کے من میں علی، قرآن اٹھا کر کہتا ہوں بسم اللہ کے دامن میں علی۔ زندگی دراز ہو بھائی۔ اللہ تہاکوں سلامت رکھے۔ تکبیر! اللہ اکبر! نعرہ رسالت! یا رسول اللہ! نعرہ حیدری! زندہ باد! حسینیت! زندہ باد! حسینیت! زندہ باد! علیت! مردہ باد! ہر بیت دشمن تے لعنت! میکوں پتہ لڳ ڳئے جو جیں ݙیہاڑ میں جنگ پیر علم پڑھی نا، اس ݙیہاڑ تھوڑا ماحول ہی ٻیا ہووݨا ہے۔ اے میں اندازہ لا گھدے، جنگ پیر علم علی دی او جنگ ہے جیڑھی انساناں نال نہیں، علی جناں نال کیتی ہے۔ انشاءاللہ زندگی باقی تاں آکھنے پڑھو تاں ہک جملہ ٻیا پڑھ ݙیندا۔ علی دے اوصاف کیا ݙساواں، علی دی ہر ہک ادا علی ہے۔ علی ازل توں، علی ابد تائیں، علی سدا توں سدا علی ہے۔ کہیں دے روح دی غذا ریاضت، کہیں دے روح دی غذا عبادت، ساݙے من وچ علی ہے وسدا تے ساݙے روح دی غذا علی۔ بیماری سلامت رہے۔ مولا آباد رکھے۔ ݙو شعر پڑھدا ہی سلام دے۔ شعر لمبے، بہت ڈھیر ہے سلام جناب، طویل ہے۔ پڑھدا ݙو شعر ہاں۔ توجہ ہے؟ علی دی انگلی دا ہک اشارہ، کہیں دے روح دی غذا ریاضت، کہیں دے روح دی غذا عبادت۔ ساݙے من وچ علی ہے وسدا، ساݙے روح دی غذا علی ہے۔ علی دی انگلی دا ہک اشارہ نظام عالم بدل چھوڑیندے۔ علی دی انگلی دا ہک اشارہ نظام عالم بدل چھوڑیندے۔ علی دا منکر علی توں سڑ کے اڄاں وی پچھدے جو کیا علی؟ ہک شعر ٻیا پڑھداں، توجہ ہووے تاں۔ علی دے نوکر دی کھیݙ ݙیکھو، وچھیندے مٹی ݙسیندے جنت۔ بھائی تہاݙی زندگی دراز ہووے، زندگی دراز ہووے۔ جناب بہلول دا ناں کہیں کوں نہیں آندا؟ جاڳدے ٻیٹھے وے؟ عرض کراں چا، چھٹے تاجدار، اچھا مؤذن، کجھ بندے جنت گھن کے ویسی، سخی، اہل علم ٻیٹھے وے، سفارش کر کے بندے جنت گھن ویسی۔ توجہ ہے نا؟ شہید، اے اللہ دا قرآن آہدا پئے، جیکوں اللہ اجازت چا ݙیوے کہ علی دے منݨ والے ناراض تھی ڳئے وے۔ علی دے در تے آیا ہے، جو ملے پوری دنیا تھوڑی ہے، اے زیادہ ہے۔ کشتی پئی ہئی چھٹدی، توجہ ہے، ملاح نے رسی چھوڑی ہے۔ کوئی مہاݨا ٻیٹھا ہووے تاں ناراض نہ تھیوے۔ ماشاءاللہ، ماشاءاللہ۔ اللہ زندگی دراز فرماوے۔ اس رسی چھوڑی ہے۔ علی دے صحابی چڑھے ٻیٹھے ہن۔ ہک صحابی نے کلائی چ ہتھ پاتا۔ او آہدے، لہہ آ۔ کیوں لہہ آواں؟ اس آکھیا، امیر شام مر ڳیا ہے۔ جڳائے بھائی۔ اس آکھیا، تیکوں ٹیلی فون ہے؟ اس آکھیا، ٹیلی فون نہیں ہویا۔ علی دے در توں پنڈ ایہو کجھ ہے، ہوا ݙس کے ویندی پئی ہے۔ چھٹے تاجدار ولایت کول ہک بندہ آئے، مولا، اے اپݨے بہلول کوں تاں سمجھاؤ چا۔ مولا فرمائے، وت کیا کیتے؟ او سئیں مٹی دیاں ڈھیریاں بݨائی ٻیٹھے۔ آہدے جے جنت گھنݨی ہے تاں آ ونڄے۔ اوکوں تاں سمجھاؤ۔ امام فرمایا، بدبختا، سڑدا کیوں ہے؟ وچیندا تاں اپݨے حصے دی ٻیٹھے۔ بس ہکو شعر، علی دے نوکر دی کھیݙ ݙیکھو، وچیندے مٹی ݙسیندے جنت۔ کوئی جو سڑدا ہے تاں سڑ کے ݙسدا ہے، اے میں تے کیتی عطا علی ہے۔ اے علی دی طرفوں عطا ہوئی ہے۔ علی ہے تاں سب کجھ ہے، جے علی کائنی تاں ول کجھ ہی کائنی۔ تے علی کوں متقی نوکر چاہیدا ہے، علی کوں پرہیزگار غلام چاہیدا ہے، علی کوں وی او چاہیدا ہے جیندے اندر عیب نہ ہووے۔ او میرا محترم، اے ساݙے واسطے فضائل بہت بڑا مقام رکھدے ہن۔ لیکن اے جیڑھیاں رووݨ دیاں راتیں ہن، اڄ 5 دی رات تھی ڳئی ہے، رل ڳئین علی دیاں دھیاں جنگلاں وچ۔ رات جناب بڑا ذوق نال پرسہ ݙیوائے۔ ہک یا ݙو جملہ جناب کوں، اڄ وی پرسے واسطے ٹائم مک ڳیا ہے، 2 توں 3 منٹ زیادہ نہیں میں۔ اڄ میں اس شہید دا ذکر چا کراں جیڑھا کربلا دا پہلا شہید ہے۔ جݙاں جناب علی اکبر شہید ہوئے نا، تاں بابا لاش تے پہنچے۔ جناب عباس گھوڑا چھوڑے، زین چھوڑی، حسین پہنچے۔ جناب قاسم نے زین چھوڑی، امام حسین پہنچے۔ کربلا دے اندر کوئی شہید تھیوے ہا تاں سڄݨ پہنچ ویندے ہن، لاش چا آندے ہن خیمے، بھیݨیں رو گھندیاں ہن۔ لیکن اے او شہید ہے جیڑھا کوفہ دے اندر اکلھا ٻاہر۔ اجرکم اللہ، بھئی سمجھݨ توں صدقے۔ میں بکھر دی دھرتی دا بندہ، جݙاں مکے دی زمین تے حسین پریشان نظر آئے نا، عالیہ ہکل ماری ہے، حسین ویر کیوں پریشان ہے؟ میں ادھ دی بھائیوال ہاں، ادھی پریشانی میکوں ݙے چا۔ آواز آندی ہے، ہک بابا علی ہا، خیبر فتح ہو ڳئی ہئی، خندق فتح ہو ڳئی ہئی۔ عالیہ، میݙے نال چار علی ہن۔ شاباش، اجرکم اللہ۔ تھوڑا جیہا مزاج ملاؤ۔ جیڑھا مشن میں ویندا پیاں، اے چار علی ہوون، مشن پورا نہیں ہوندا۔ حسین ویر، میکوں تعارف کرویندے، او چار علی کیڑھے ہن؟ عالیہ، پہلا علی محمد حنفیہ، ݙوجھا علی مسلم بن عقیل، تریجھا علی تیݙے حصے دا ویر عباس، چوتھا علی گھٹ میݙا سجاد ہی کائنی۔ جݙاں چار علیاں دا ناں سݨیس، ݙیکھ کے آہدی حسین، تیکوں مشورہ ݙیندی ہاں، ہک کوں مدینے بھیج ݙے، ٻئے کوں کوفہ بھیج ݙے۔ ہک دی ذمہ داری میں گھندی ہاں، ٻئے دا ذمہ توں چا گھن۔ اجرکم اللہ۔ او عزادارو، ہکل ماری ہے، حسین، آ محمد حنفیہ میݙے قریب۔ جناب محمد حنفیہ قریب ہن۔ مولا خیر تے ہے؟ امام فرمایا، جلدی کر، تیاری کر، تیں مدینے واپس ونڄݨا ہے۔ ہتھ جوڑی کھڑے، میرے مصائب دا لفظ ہے، جیکوں سمجھ آیا ہے ضرور نکلسی۔ مولا، میں انکار نہیں کریندا۔ مولا، مدینے ویندا پیاں۔ مولا، تساں میرے امام ہیوے۔ مولا، جیڑھا حکم ہووے، میں حاضر ہاں۔ منت لا، عالیہ دے محمل دی مہار میکوں ݙے چا۔ شاباش، اجرکم علی اللہ بھائی، ایویں حق بݨدا ہے۔ اے میں مدینے گھن ویندا واپس نانے دے روضے تے۔ اے کوئی جنگلاں چ رلݨ دے راہ دیاں ہن؟ اے کوئی ٹٻیاں دے وچ رلݨ دے راہ دیاں ہن؟ منت لا، بھیݨی دی مہار میکوں ݙے چا۔ نہیں محمد، اگر زینب نال نہ ہووے، میݙا مشن پورا نہیں ہوندا۔ ول ہکل ماری نے، مسلم میݙے قریب آ، کوفے ویندیں؟ آواز آندی ہے، ضرور وینداں۔ احسان لاؤ تے اجازت ݙیو، جوڑی نال گھدی ونڄاں۔ مولا، کلھا سفر ہوسی۔ مولا، نال ڳالھیں کریندے ویسن۔ مولا، میں کلھے کوفے کیویں ویساں؟ اڳوں جنگل ہن، ݙو ٻچڑے نال ہوسن، ہک ٻئے نال الیندے ویسوں۔ اوکھے تے بھاویں سوکھے کوفے پہنچے۔ او عزادارو، 18000 بندے بیعت کیتی ہے۔ لکھس خط حسین در، بھیݨی کوں جنگلے نہ رلا، جلدی کوفے گھدی آ، تخت خالی ہے، آ شاہی کر۔ بابے والا منبر خالی ہے۔ خط روانہ کیتس، اللہ لعنت کرے عبید اللہ ابن زیاد تے۔ اے رات دے ٹائم پہنچے، ہاشمی لباس پا کے، منہ تے نقاب ہئی، لوکاں سمجھے جو حسین آ ڳئے۔ سارا استقبال کیتے، جݙاں دارالامارہ دے سامݨے ڳئے، نقاب لہائس، لوگ حیران ہو ڳئے۔ لعنت ہووے، اے تاں ابن زیاد ہے۔ اس پہلا حکم جاری کیتے، جیندے گھر مسلم ہے، اوندے سارے گھر کوں قید کر کے گھن آؤ۔ جے پناہ ݙتی، میں قتل کرا چھوڑیساں۔ 18000 بندے بیعت کیتی ہئی۔ ایݙوں اعلان تھئے، جݙاں مغرب دی نماز مسلم پڑھائی ہے نا، 18000 بندہ، جݙاں عشاء دی پڑھائی تاں بندے 10 بچ ڳئے ہن۔ اجرکم علی اللہ بھائی۔ جݙاں عشاء دی نماز وچوں مسجد دے ٻاہر آئے، غریب کوفہ، ینظر یمینا، نہ کوئی سڄے نظر آئے، نہ کوئی کھٻے نظر آئے۔ چلو تبرکا ہک جملہ مصائب دا پڑھ چھوڑوں رل کے، متاں کہیں مومن کوں ہنج آ پوندی ہووے۔ اڄ 5 دی رات ہو ڳئی ہے، عزادارو، اوکھے تے بھاویں سوکھے ٻچڑے جدا کیتے نیس۔ ٹردا ٹردا ہک ڳلی دے موڑ تے آ کے ٻیٹھے۔ ہک مستور اپݨے پتر دا انتظار کریندی پئی، بڑی جلدی کریندا پیاں۔ پاݨی منگیس، توا پاݨی آ کے ݙتے۔ پاݨی پی کے جݙاں برتن رکھ کے ولیے، غریب مٹی تے ٻہہ ڳیا ہا۔ آواز آندی، مسافرا، ٹر ونڄ، حالات سنگین ہن، اتھاں نہ ٻہہ۔ ہولے ہولے آواز آندی ہے، میݙا گھر ہووے ہا، تیݙے در تے ٻہواں ہا۔ شاباش۔ جݙاں پتہ لڳس، حسین دا وکیل ہے، گھر گھن آئی ہے، کھاݨے تیار کیتے نے، نہیں میکوں مصلیٰ عبادت ݙے۔ ادھ رات the time, بس مکیندا پیاں۔ ایندا پتر آئے، ڈھیر پڑھ ڳیاں۔ ادھ رات دے ٹائم، اماں، غیر مرد کون ہے؟ ماں آہدی ہے، اچا نہ ٻول، حسین دا وکیل ہے۔ اے چوری گھروں ٻاہروں نکلے، اللہ ایندے تے لعنت کرے۔ ونڄ کے عبید اللہ ابن زیاد کوں اطلاع ݙتیس، جس دی تیکوں تلاش ہے، او میݙے گھر مہمان ہے۔ میکوں انعام ݙے۔ انعام گھدس، اس حکم ݙتے، 1500 سپاہی ونڄو تے مسلم کوں گرفتار کر آؤ۔ سپاہی گھوڑا تے چڑھے، کوفے دیاں ڳلیاں چ گھوڑے ٹرن، ٹاپاں دی آواز مسلم دے کناں تے آئی ہے۔ شاباش، ہک دا ہک جملہ بھائی، میں کوئی مصائب نہیں بݨاوݨا۔ او عزادارو، جݙاں مسلم کوں پتہ لڳا جو فوجاں آ ڳئی ہن، ٻاہر نکلن تاں اس ویلے عورت دروازہ بند ودی کریندی ہئی۔ بی بی، ہٹ ونڄ۔ آواز آندی، جے تک میں جیندی ہاں، تیݙے ٻال دے نزدیک کوئی نہ آسی۔ میں زہرا کوں منہ کیا ݙکھیساں؟ آواز آندی، بی بی، اساں تہاݙے پردے واسطے گھر چھوڑی ودے ہیں۔ تلوار بے نیام کیتی اس، ڳلی دے اندر آئے، اکلھا لڑدا ودا ہئی۔ کہیں کہیں ویلے آواز آندی ہئی، اللہ اکبر۔ ول نجف دو منہ پھر ویندا ہئی، چاچا علی، خیبر لڑݨا سوکھا ہا۔ اڄ اکبر ہووے ہا، اڄ غازی ہووے ہا، اڄ سجاد ہووے ہا، میݙے لڑݨ دے مل پووے ہا۔ عورتاں پتھر مارݨے شروع کیتے۔ کجھ عورتاں جلدی ہوئی بھا سٹݨ دا ارادہ کیتے۔ ہک عورت پتھر پئی مریندی ہئی۔ کوئی کالے برقعے والی مستور دی آواز آئی ہے، مسلم، عورت پتھر پئی مریندی ہے۔ آواز آندی ہے، دشمن دے شیر ہے۔ کوݨ ہے میݙی مدد کرݨ والی؟ آواز آندے، میاں سنڄاتا، میں زہرا۔ شاباش، اجرکم اللہ۔ میں زہرا، میں بقیع چھوڑ آئی ہاں۔ انہاں دھوکے نال گرفتار کیتے، قید کر کے گھنن دربار دے اندر۔ ہک سپاہی آہدے امیر کوں سلام کر چا۔ مسلم دی آواز آندی ہے، ما لی امیر سوی الحسین، میݙا امیر حسین دے علاوہ کوئی کائنی۔ ایݙوں حسین منزل تے اٹھدے آئے، شاباش او میݙا سوہݨا ویر، اڄ دشمن دے بازا دربار وچ میکوں امیر سݙے، قیامت تک توں امیر ہوسیں میں غریب۔ اجرکم اللہ۔ آخری لفظ تے دعا پیا ݙینا۔ دارالامارہ دی چھت تے گھن آئے، سر جھکا ہوئے، ہتھ پس پشت ٻدھے ہوئے، جلاد تلوار چائی کھڑا ہئی۔ حسین دیاں اکھاں ہن، ساوݨ دے بدل ہن۔ غازی دے ہتھ آ ڳئے قدماں تے۔ ماں دی چادر دا واسطہ ای، کلھا روندا ودے۔ او میں جیندا ہوواں توں وی روویں۔ جیڑھی شبیر ڳل کیتی ہے، ایہا ڳل بزرگ پڑھ ڳئے۔ چم پیشانی ویرݨ دی تے فرمایا فخر نبی اے، ہک ڳالھ ݙسینا، فضل دا بابا تے صبر دا سمیج علی۔ سیدہ دے ساݙا پہلا قتال پیا کوفے تھیندے۔ اجرکم اللہ۔ عزادارو جناب عباس ہتھ جوڑے، مولا میکوں منظر ݙکھا۔ امام نے آئینہ امامت لایا۔ ٻہوں اچی عمارت ہئی۔ مولا ماں دی چادر دا واسطہ ای، کوفے پہنچا۔ آواز آندی، عباس، میں جو آکھا ای برداشت نہ کریسیں۔ آواز آندی ہے، لڑدا نہیں، میں ویر دا سر جھولی چ پیساں۔ آواز آندی ہے، اتاں ݙٹھئی تلاں دے، جو غازی تلاں ݙیکھے، کوئی کالے برقعے آلی مستور ہے، ہکل مار کے آہدی ہے، لے آ، ماں دی جھولی ہتھ۔ الا لعنۃ اللہ علی القوم الظالمین۔ بس۔